كم يلخم نعم الله كبري يخون كم يكأنيهم يا أزي سفيح تمرتي إدالي نيرجن كم زيتات كأ سلزقات أمس أجملن كالي زيخن كسولة إنا مالتي رايتا كمبيوتر قرب دونجي هنلا بزفترت معرف السلسته كابزلنا يتطاولنا حصر زباله خفلي حصار صلاه صلينا شعو خنقصلينا እግዚአብሔር አምላክ ካብዝ ፈጠሮ ሁሉ አራዊት መረር ተመን ይጎርሕ ነበረ ነታ ሰበይቲ ኸ አምላክ ሲ ካብ ኩሉ أم جنة أيتبل عيلدا عزيزي إبلا لتحسبيتي نتتمن بلتها أب جنة كابز الله فرا أم نبلعنا بزعبا فرتا أما أخل جنة زلا أم جنا أملاك كيت موتوس كاب أيتبلعو أيتتنكي واون بلا تتمن دمانة تحسبيتي أيفالكم أملاك دعاء كاب أمستبلعو معلتي أعينتكم كم زخفتا خم أملاخون كم تخونو صبغون كفون كأخم تفلتو سلز فلتا ينبر كتو أيتموتوني خم بلا أتا السبيت دما أتا أم بلع طعمتي نعين تخاط صبغت تطبب بمهبا ونتبهج مخانا رئة كف رئة وسيدة بلعت مساخ عن السبعة هبوتو نسون بلعه يبل مالت نسون بلعه وردي لنا نعدامي حتى التاريخ نفلطينا دحري اني هواني حتى تمناسحتنا تبلو اب 10 شو እግዚአብሔር አምላክ ነተተመን እዚ ስለዚ ገበርካ ካብ ኩሉ እንስሳን አራዊት መረሩን ርጉምኩን በኸብድኻ ክትከይድ ኩሉ ዘመን ህይወትካ ድማ መሬት ክትበልዕኻ አመንጎኻን አመንጎ እዛ ሰበይትን አመንጎ ዘርእኻን አመንጎ ዘርአንካ ጽልኢ እተክል ኣለኹ نسور إسخاخ تفلقين إسخاد ما شخون وقتنا كسيخا بلو نتاس بيتي كأ مكراخن صعرت انسخن أزي خبزحي دك بصعرخ تولدي إخدليت كدما أنا بسبعيك خوني نسوون كمالك كيبلا نقدام كأ قال سبيت خاسل السمعخا أمو كابتا خابا أيت بلعيلة زأزوزكوخا أم سلز بلعخا مدرب زعبا خارجم تدخون كل زمن هيوت كادما انجيرا خا كابا بسعر اختبلعخا شخون تخوربان تبقول الكا بقول مرر دما كتبلعخا نبتا تفتر كالا مدري كساعة تملس انجيرا برهاز قزكا اختبلعخا مريتي خامو نام مريت دما اختملسيخا كالي تخفلي أبرأي وهنس كنن ببينا كلتين بحنساء سلز خدام ما بقس سلز خنا أبرأي معرف عسر تخلته نحر كفيتكم رأي عسر تخلته اوكي هذا السب من باب حق زني راي عسر تخلته فؤاد خندي يا خبط صحده عبي تمرت دما في السماي تراي سبيتي صحيت ونزيفا ورحقا تحت عقارة
أخليل 12 كواخبت دما أبرئسا زلوا ترعيت نستخايا بقلولا مولادون تشرح تولد كا تسعر نبرت كالي تمرتخا أب سماي ترعي إنه شوعات رأسن 10 قرنن أبتي أرأسون شوعات زود زلوا عبي كيح قبل أتي شرو دما سيسو كواخبت سماي سحابة نمدرون دربي اتقبل دما مس ولدت سينة ولدا من انت خوحت ايلو اب قدمي تاخت ولد زقرب السبيت دوبله نسا نخل ما هذا ببتر حسين كغاسيم زلو تبعتاي ود ولدت تولدا خا ناب املاخ ناب زفان انت منطله يتاي بارك ارم حوي تا سبيت دما شحن كلتمئيتن 30 معلتي كمغبوا ناب تا املاخ زدالو لابوتا ناب برخا هادمت أب سمايك أوج أخوانا ميكائيل ملأختون مستقبل تواجو تقبلن ملأختون دما تواجو وم أيسعر ومن كأ دحرزي سفرام أب سماي ترخبن اتنبزل عالم زي سحتاز الله ديابلوسن سيطان زبال عبي قبل تنايت انت تمن تدربينا مد تدربي ملأختون مسو حصار صلوت كنصلينا خلاتنا داونا ناب قويتا العلنا أبزن حصر تدقى قويتا خزاربنا قويتا بقدمي خالنا نسخة زاربنا أبزن والسنات دقائق نعيك تردأني نهزب خاخ تدقف يتسأل الله كل خبرنا عخا يخون تنبيتا وقال نات كامل اختي نات كحساب حجي كتزاربنا لبنا نبكى لنا آمين أبزن كل تزن مبناين كفلي تنبيتاوي أزيو أقداس زخونة مال اختي قبل بيالله فقرات كالك زيخن قصلا سلنا خل صقم يلن حصر ابيلنا جن افتن زلوانا دقائق كرئينا مني ساعات حزل لي 10 منيت مسترفت ملكت غورو ليكم حدث سقي لا يخون شافيت زي كوين اوكي ها انا ايري انا اوكي مني يمنا بيلو كلت تخفلي زنببنايو بزعبها كلته أقدستي مسرت هاو نجارات إنا خنر إدلي نسدما حدا زيابير أملاخ بزل علماوي فقر خمسة فكرنا نفلي علامة نفلي مخري خمس فترنا خمس مدبنا يمسحف زفترت أتينا أملاخ مجمرتا زرقنا مالتي أملاخ نسب نمنتاي لعل علامة فلي علامة خمس فترة كنفلت عند حردلينا كابتي دحار زمص دحار زخونه حجون زخون زلو كاو اي كنا نتتخكلني حساب نرخبو نتخكلني حساب ابتناي املاخ مجمرتان ابتناي املاخ مودعتان يزل مصحف زفترت حادن كلتن ناي املاخ مجمرتاي مالت بصحف كنريو خلنا مالت زي كوينو اغزابير مسرت افسن قدم مسرات عالم اغزابير نعين نعاخمن نخميز بلا برخت كم صوعنا بخميز بلا فقر خمسة فقرنا يزقلص مالتي أبز فترة إجزابير كابتم زفترهم فترات كلهم بالتفلي مجدي زفترة بملكو خمسرو كجز كملخ دم زفترة سابي منفس نفسي سجاز اللو بسلسة أكلات زقامة سب إيه مالتي إذا السب زيجن كالي كفو زخانات سلاي أملاك قدميو كاب أملاك كاب اللونات أملاك زودقة سلاي كم زنبرة برجز قدم سلاي أملاكي سلاي زي كسيلو خا نتيجة زابير أملاك بفولي زف قرنعو فولي تارجت كم زجبرة نرى مالك حجي إذا فترة زي سيطاني خلاتنا خمن فلتف تصحفون كم زن ببنا أبزفت رسالة ساي معرف كريو خلنا سيطان تماني زابير كابز فترام عراويت مرور تمان يقرحنا عزي يقرحنا بريب لنا أبزر يوحنس انت استوعي لكم كنا بكلنا ارمو بزن ببوخف لقنا عبي كيح قبل كوين إنا نريو كما يلو قبيلي لنا نحس of course after the فترة إنسان خويني نريو مالت كم إنسان خوينيو مسيز الله قريب زله
أبزر يوحنس جن بنصر اتنبزل عالم زسحت هذا ديابلوس سيطانن زبال عبي قبل اتنايت انت تمن أبزر فترة سلسته نادام يوحنس زسحته تمن جن تايبلو الله سيطان ديابلوس يبلو الله سيطان منفس انسساتات ايكون انزوحت زمنا يبرخا አራዊታት እንደ ዓበይ እንዳገበሉ ዝኸዱ እንስሳታት እንዳውሓጥ ሰባት ይኹን ተፈላለየ ነገር እሞ ከመይሉ ገቢሉ ይመስለና ሰምታይ ገቢሉ ንብል መንፈስ ይሰይጣን ሰባት ብመውሓጥ ይገቢሉ ናይ ሰይጣን ቀንዲ ጠመተ ሓቀና ድማ ካብ ሰባት ኩሎም ኣብ ኣመንቲ برجس موحات زجمرة سيطان نعمنت بموحات سيستعمل اخت بقطتها كنحزا زدلي سيطان نعمنتي نموحات ايوم هندادو فهمتاي እግዚአብሔር ካብ መጀመርታ خري اخلنا فلي اتكرو ዝገበረሉ ሰብ ስለዝኾነ برجس እዚ መንፈስ እዚ ግን نسبات بموحات عندك سبات بموحات أيكون جميرو أبزر يوحنس حجون كنا بكلنا عند حراس توعلنا دقم كبلوا لكم إيه اتشعروا جماعة أطر الوعته سيسو خواخبت السماي سحابة يبل نام مدرون دربهم سيسو خواخبت السماي خواخبتي زبل زلو بمسحف قدس كنفتحو خلنا من يمزم كواخبت زيهم تفتراو كواخبت داي مثلنا ايكونن فتراو كواخبتي ايكونن مصحف قدس سبات كم كواخبتي تمثيلهم الله نزر اخا كم كواخبت السماي كبزحه ايلو والله كم كواخبتي كبر هيهم كم نبزحاتنا بصدق زمرحون كم كواخبتي كبر هيهم يبلنا اي كواخبتي له مصحف قدس يصوعنا ان سباتون جناخه ازم كواخبت زيهم قدم ملاختي كون اللهم الى حسب ازي حجي بصفيح كخدو اي كلني مستي غزينا مالتي كن تقستات رايكبكم اب ايوب 30 شومنتن كبر 40 شو 30 شومنتن كبر 4 تسقع شوعاته اب غزا خينا نرعينا እግዚአብሔር አምላኽን ኢዮብ ክቡድሆ ከሎ አኡ ንሪዮ አነ ንምድሪ ክስርታ ከለኹ ሳበይ ነበርካ አእምሮን ተአሊካስ ንገረኒ ነትልክ ዓዝ ወሰነ መን ይዒራት ፈልጠኻ جمد ملك عبد العلي الزرق حخماني كواخب تصبح حبيرهم كمسجنو يبلا كلهم دك عملخ على الكبلو كواخبتي حبيرهم كمسجنو كلهم دك عملخ تبزلا نسوا على الكبلو أبزي حجي أزيهم كواخبتي إلوام زلا مجمريا نحر إنايم أزيهم تفتراوي كواخبتي أيكونن مخنياتو أبزي فترة معرف حدا خلنا كاب 10 سلسته سقع 10 شعته وي 10 شمن تبيلكم انببويهم ازيهم تفطراو خواخبتي اب ربعي معلتي ام تفطير ازم ابزي ايوب اب ايوب እግዚአብሔር بعل تقسم زله ايوب 30 شمن تنكنا እግዚአብሔር ንምድሪ خسرتا خلو زمسغنو زنبرو خواخبتيهم من يمزم خواخبت زي ملائكت خونلو مخنياتو ابزات تقسي انتاي تبلالا كواخبتي صبح حبيرهم كمسجنوا مسبله كلهم دك املاخ عللو حجينا تا كلهم دك املاخ تبل زلا ابز مصحف ايوب اب تعود ندحرينا ايوب حدا شدشته حدا معلتي غنا خونه اتم دك املاخ مسيوم اب قدم እግዚአብሔር ቆሙ ይብል ቶም ደቅ አምላኽ መስየም اب قدم እግዚአብሔር ቆሙ ቶም ደቅ አምላኽ ምንም ዘም ደቅ አምላኽ ዚኦም መላእክትዮም ሰይጣን ከአ አማ አኸሎም መጸ ስለዝብል ማለት اب ايوب ክልተ ሓደ ድማ ኮነ ድማ ሓደ معلتي اتم دك املاخ مسيوم اب قدم እግዚአብሔር ቆሙ ሰይጣን ድማ መስዩ አማ አኸሎም ቆሙ ስለዚ በዚ መሰረት ዝዓውደዚ ታሳልሰይቲ ጥቅሲ ኢዮብ 38 ታሽድሽተ ዘንበብና ሁሉም ደቅ አምላኽ እልልኩም እምባር ኣብዚ እንታይ ኢና ንርኢ እግዚአብሔር አምላኽ ንምድሪ خسرታ ከሎ ከዋኽብቲ የመስግኑ ከም ዝነበሩ ኩሎም ደቅ አምላኽ እልል ይብሉ ከም ዝነበሩ ኩሎም ደቅ አምላኽ ማለት ኩሎም መላእክቲ الشيطان كأحد خابهم ينيرو مالتي أي ودق النيرو مالتي معناته صحفكم يزبل الناس الله كلهم دك أملاخ قال يوم زي كونس قال يوم زي كونس كلهم دك أملاخ على اللي يبلو نيرهم أملاخ نمدر خسرتها خلوا
ስለዚህ ቶም ከዋኽብቲ ቶም ኩሎም ደቂ ኣምላኽ እዮም እምበር ሰይጣን ቶም ናይ መጀመርያ ብጭርኡ ሓደ ሲሶ ጎቲቱ ዘውደቆም እንታይ እዮም ማለት እዩ ዘስሓቶም መን እዮም ማለት እዩ መላእኽቲ እዮም ማለት ብኻልእ ኣባሃላ ብዓውዲ ራእይ 12 ክንሪኦ ከለና ሰይጣን ኣብዚ ክፍሊ እዚ ከምንታይ ኮይኑ ተገሊጹ ዘሎ ብምንታይ ባህሪ ተገሊጹ ዘሎ እንድሕር ኢልና ቅልውላው ዝሓዛ ጥንስቲ ሰበይቲ ከም ዝረአየ እዛ ሰበይቲ እዚኣ እትወልዶ ፍሉይ ዝኾነ ውልድ ከም ዘሎ ስለተረድአ ነቲ ዝወለደቶ ውልድ ንኽውሕጦ ክህንደድ ከሎ ኢና ንርኢ እቲ እታ ሰበይቲ ዝወለደቶ ውሉድ ግና ናብ ኣምላኽን ናብ ዝፋኑን ተመንጠለ ይብለና ስለዚ ከዓ ተዋሓጢ እንታይ ኣይገበሮን ኣይወሓጦን ድሕሪኡ ነታ ሰበይቲ ክሰጓ ከሎ ንርኢ ክሃድና ከሎ ንርኢ ክስዕባ ከሎ ንርኢ እዚ ሕጂ ምሳሌያዊ እንዲ ዝረአየ ዮሃንስ ማለት ሲምቦሊክ እንታይ ሕጂ ከመይ ኢና ንትርጉሞ እዚ ከመይ ኢና ንሪኦ እዚ መጀመርታ ነገር መጽሓፍ ራእየ ዮሃንስ ብዛዕባ ካብቲ ዮሃንስ ጀሚሩ ዝረአየ ግዜ ጀሚሩ ጎይታ ኢየሱስ ክርስቶስ ዳግም ክሳዕ ዝመጽእ ዝዛረብ ትንቢታዊ መጽሓፍ እንተ ደኣ ኣነ ንስኻትኩምን ብትኽክል ትንቢታዊ ህዝቢ ክንከውን ኮይና ነዚ መጽሓፍ እዚ ክነጽንዖ ኣለና ክንፈልጦ ኣለና ማለት ክንርድኦ ኣለና ድሕሪኢኹሞ ብዙሕ ግዜ መጽሓፍ ራእየ ዮሃንስ ኣይጽንዐን እዩ መጽሓፍ ራእየ ዮሃንስ ኣይርዳእካን እዩ ኢና ንበሃል ግን ዝገርመኩም መጽሓፍ ቅዱስ ክጽሓፍ ከሎ ዮሃንስ እውን ብሙሉእ ዘይተረድኦ ክኸውን ይኽእል እዩ ኣነ ንስኻትኩምን እቲ ዮሃንስ ተረድኦ ክንርዳእ ፍቓድ ኣምላኽ ከም ዝኾነ ኢና ክንፈልጥ ንኽእል እቲ ዮሃንስ ተረድኦ ድማ ንዓይን ንዓኹምን እኹል እዩ ክጅምር ከሎ እቲ መጽሓፍ እንድሕር ርኢናዮ ራእየ ዮሃንስ ባዕሉ ነቲ መጽሓፍ ምንባር እንታይ ዓይነት በረኸት ከም ዘለዎ ተን ቀዳመት ጥቕስታት ጥራይ እቲ ቀልጢፉ ክኸውን ዘለዎ ንባሮቱ ምእንቲ ከርእዮም ኢሉ ኣምላኽ ዝሃቦ ናይ ኢየሱስ ክርስቶስ ራእይ ብኢድ መልኣኹ ይኹውን ንባሪ ዮሃንስ ኣርኣዮ ንሱ ንቃል ኣምላኽን ንምስክር ኢየሱስ ክርስቶስን ነቲ ዝረአየ ዘበለ ኩሉ መስኪሩ ኣሎ ዘመን ቀረባ እሞ እቲ ነዚ ቃል ትንቢት እዚ ዘንብቦን ቶም ሰምዕዎን ነተብኡ ተጽሒፉ ዘለውን ዝሕልዎን ብፃን እዮም ቶም ዘንብብዎ ቶም ሰምዕዎ ቶም ዝሕልዎ ነተብኡ ተጻሒፉ ዘሎ ዝሕልዎ ሕጂ ኣብዚ መጽሓፍ እዚ ኣነ ንስኻትኩምን ክንሕልዎ ዘለና ብንጹር ተጻሕፈ ኣሎ ብፍላይ ንሱ ድማ ኣብዚ መጽሓፍ ሕጂ ብዝርዝር ክኸይድ ኣይክእልን እየ ከም ዝበልኩም ኣም ሶሪ ካብቲ ዘይፈትዎ ነገር ኣይዛረበን ግዜ ሕፅረት እንድዩ ኣብዚ ራእየ ዮሃንስ ተደጋጊሙ እንታይ ክትረኽቡ ኢኹም መስለኩም ቶም ንቃል እግዚኣብሔር ንቃል ኣምላኽ ዝሕሉ ንቃል ኣምላኽን ንምስክር ጎይታና ኢየሱስ ክርስቶስን ዝሕሉ ንቃል ኣምላኽን ንምስክር ጎይታና ኢየሱስ ክርስቶስን ዝሕሉ ንቃል ኣምላኽን ንምስክር ጎይታና ኢየሱስ ክርስቶስን ዝሕሉ ዝብል ተደጋጊሙ ክትረኽቡ ኢኹም that is the most prophetic message ንዓይን ንዓኹም ናብዚ ዘመን እዚ ኣነ ንስኹምን ከመይ ጌርና ኢና ካብ ዝወሓጥ ነምልጥ ከመይ ጌር እዩ እዚ ወሓጢ ዝውሕጥ ንሰባት ዝውሕጥ ከም ዝበልኩም ካብ ፈለማ ነቲ ባህሪኡ ክንሪኢ ኣለና ኣብዚ ፍጥረት 3 ንሄዋን ከመይ ጌሩ ውሒጥዋ ንቃል ኣምላኽ ብትኽክል ከም ዘይትፈልጥ ኣስተውዒ ሓዝዋዚ ንቃል ኣምላኽ ዘለዋ ምልኣት ኣስተውዒ ስምዑ ክነግረኩም ብዙሕ ግዜ ኣብ ስእሊ ዋላ ኣብ ሓንጎልና ንስእሎ ብዝተፈላለየ ነገር ዋላ ብዙሕ ዓይነት እውን ምስክርነት ስለሰማዕና ዲ ኣይደነው ማዓት ድራማቲክ ዝኾነ ኣብዚ ኣእምሮና ኣሎ ሰይጣን ሲ ከምዚ በቃ ኣዝዩ ፍጥረት ወይ ድማ ከምዚ በቃ መፅኡና ሓደ ሰብ ሲ ብሓይሊ ኣምጢሩ ሒዙ ዝቆራርፆ ወይ ገለ ከምኡ ይስኣለና ዝበዝሕ ግዜ ኣይኮነ ስምዑ ክነግረኩም ሰይጣን ኣብ ፍጹም ቁፅፅሩ ምስኣተኻ ከምኡ ክገብረካ ይኽእል እዩ ኣብቲ ወንጌላት ፀንፅሕለት ገይሩ ኣካላቱ ዝሓርድ ዝነበረ ሰብኣይ ትዝክሩ ኢኹም
ፍጹም ኣብ ፍጹም ቁጽጽር ሰይጣን ስለዝኣተወ እና ከምኡ ደረጃ ትበጽሕ ናይ ሰይጣን ቀንዲ ብፍላይ ንኣመንቲ ይብለኩም ኣሎ ቀንዲ ሓይሉ ግና ኣብ ምንታይ እንድሕሪና ኣብ ምትላሊ ዲሰፕሽን ሓዝዋ እዚኣ ምትላሊ ናይ ሰይጣን ቀንዲ ዕዮ ኣብ ኣመንተ ምንታይ ኣብ ምትላሊ ንሄዋን እንታይ ገይርዋ ኣታሊልዋ መዚንዋ መጀመርያ እግዚአብሔርሲ ካብቲ ኣብ ገነት ዘሎ ኩሉ እዋም ኣይትብልዑ ዶ ኢሉ እዩ ሪኢኹም ኣለኮ ብንጽር ነቲ ናይ እግዚአብሔር ቃል ኮሽን ሕቶ ገይሩሉ ማለት ሕቶ ኣቐሚጥሉ ማለት ንሳኻ ውስኻ ቢላ ኣይትብልዑ ኣይትተንኪውን በለ ኣይትተንኪ ኣይበለን ኣምላኽ ኣብተረቆል እግዚአብሔር ክእዝዝ ከሎ ኣይነበረትን ኣምላኽ ንኣዳም ይዓዚዝዎ ኣዳም ጽቡቕ ገይሩ ይፈልጥ ነይሩ ካብኡ ያውን ሰሚዕ ነቲ ሰምዐቶ ግን ትኽክል ገይራ ኣይሰምዓተን ኣነ ንስኹም ሎሚ ሕጂ ፍቁራት ኣሕዋተይ ኣብዚ ንእከብ ቃል ኣምላኽ ክንሰምዕና ኣይኮነን ኣብዚ መፅኦም ድማ ዘስምዑና ዓየይቲ ኣገልገልታ ኣለዉ ኣሰማምዓና ሙሉእ ብሙሉእ እንድሕር ዳ ዘይኮይኑ ዘረባና ኣብቲ ደገ ከዓ ልክዕ ተሓዋወሰ እዩ ዝኸውን ጸላኢ ከዓ ይፈልጠና ተመልከቱ ኣነ ኣብዚ ዝረኣኹ ተመክሮ ካብ ነዊሕ ጆባ ዊትነስ ምሳይ ንሓሙሽተ ደቂቃ ይዛረቡን እዮም ስለምንታይ ይፈልጡ እዮም ከም ትፈልጥ እንታይ ይገብሩ እዮም ይፈልጡ እዮም ኣነ ክጅምር ከለኹ ኢየሱስ ንሱ የሃወ ምዃኑ እንድሕር ርኤካ ነዛ እምነት ዝያደ ተሓድጋ ኢለ እጅምር ኣሎ ስለዚ በኣ ንፋላለ እንድሕር ቃል ኣምላኽ ብትኽክል ንፈልጥ ኮይንና እየ ዝብለኩም ዘለኹ ቶም ሰይጣን ዝለኣኾም መታለልቲ ዘታልሉ ሰባት መሊኦም እዮም ስለዚ ፈልጥና ጣዕ ኢሎም እዮም ዝኸዱ ቃል ኣምላኽ ከም ዘይንፈልጥ እንድሕር ሪኦምና ግን እንታይ ይገብሩ ታርጌት ይገብሩ ከም ጽቡቕ ግራት ይወስድና እምበኣር እዚ መንፈስ እዚ ካብ ሄዋን ጀሚሩ ማለት እዩ ቅድም ከም ዝበልኩም ነቶም ሓደ ሲሶ መላእኽቲ ብጭርኡ መላእኽቲ እንድሕር ኮይኖም ኣብኡ እንድሕር ተሰማሚዕና ብጭርኡ ኣስሒትዎም እዩ ዝብለና መስሓቲ እዩ ሕጂ ንዕኦምሲ ከመይ ገይሩ ኣስሒቶም ሓምና ዓይል እያ ኣንዳዕድዕዮም ከም ኣዳም ዝሰዓብዎ ክኾነ ኣሎ ኣዳም ሕጂ እንዳፈለጠ ይበልዑ ተታሊለ ይኮነን እቲ ካሊእ ግን ትዝበዝሕ የኽብለኩም ደልየ ሰይጣን መስሓቲ ምስሓት ቀንዲ ኣፅዋር ናይ ሰይጣን ብምንታይ መፅኡ ኻ ዘስሕተካ ተፈላለየ ነገር ሓንሳ ኣብ ድኻምካ ሕጂ ኣብ ጎይታ የሱስ ክንመፅእ ኢና ኣብ ጎይታ የሱስ ሰይጣን መፅኡ እንታይ እዩ ገይሩ ልክዕ ኣፍታ ዝጠመየላ ዊክ ዝኾነላ ኣብኣ እዩ መፅኡ ወዲ ኣምላኽ ትኮይንካስ ነዚ እምን እንጌራ ክኸውን እንታይ ይግበር ኢሎ ኣዝዝ ኢልዎ ብኻልእ ኣባህላ ኣብ ከቢድ ፈተና ምስኣተና ከም ሰዓብቲ ክርስቶስ እሞ ኣብቲ ፈተናሲ ብፍላይ እቲ ዓውዲ ክንሪኦ ከለና ማቴዎስ እግዚአብሔር ኣምላኽሲ ኮነይሊ እዩ ብመንፈስ ቅዱስ ናብ በረኻ ብዲያብሎስ ክፍተን መሪሑ ሕጂ ሓደ ግዜ ስለ ቃል ኣምላኽ ንቃል ኣምላኽ ደው ስለ ዝበልና ንምኽሪ ኣምላኽ ደው ስለ ዝበልና ንፍቃድ ኣምላኽ ደው ስለ ዝበልና ዝመፀና ፈተናታት ኣሎ እሞ ንቃል ኣምላኽ ንሓቂ ደው ስለ ዝበልና ንዝመፀና ተቃውሞ ንዝመፀና ስደት ንዝመፀና መንፀግቲ ንዝመፀና ፀበባ እንተ ደኣ ከምዚ ዘይገብር ዝብል ሓሳብ ምስ መፀ ከምዚ ዘይትገብር ዝብል ሓሳብ ምስ መፀ ጣዕ ነብሎ ኮይና ተሳዒርና ኣለና ኣፍታ ነጥብት እያ ተኮይና ኣለና ጎይታ የሱስ ብኸመይ ሽዒሮ ሰብ ካብ ኣፍ ኣምላኽ ብዝወፅእ ኩሉ ቃል እምበር ብንጌራ ጥራይ ኣይነብርን ፅሑፍ ኢሉ ወይለይቲ ኣዳ ትቆፅር እያ ዘላ ኣሲሮ ኣይ ማለት ኦኬ ታኻልእቲ ፈተና እንታይ የምፅእ ኢሉ ቃል ኣምላኽ ከም ዝፈልጥ ፈሊጡ ሰብ ብዝተራቐቐ መገዲ ንሓደ ፅሑፍ ካብታ ዓውዲ ወፃኢ ብምውሳድ መጽሐፍ ቅዱስ መጽሐፍ ኣቐብለኒ ኢኻ
ካብ ተዓውዲ ወፃኢ ብምውሳድ እንታይ ኢልዎ እግርኻ ብእምኒ ከይትዕንቀፍ ንመላእኽቱ ምእንታ ኻይ እዚ ጽሑፍ ኣለሞ ወዲ ኣምላኽ ትኾይንካ እስኪ ሕጂ ጽደፍ እሞ ጽደፍ እሞ ክርኢ ኢሉ ትፈልጡ ዲኹም ጎይታ ኢየሱስ ክርስቶስ ነታ ዝጠቕሳ ዘሎ ጠቕሲ ካብ መዝሙር 91 ከም ዝጠቐሳ ትንፋስ ኣምላኽ ከም ዝኾነ ኣይተቃወምን ነታ ሰይጣን ጠቕሳ ዘሎ ክንታይ ገይሩ ንእግዚአብሔር ኣምላኽካ ኣይትፈታትኖ ዝብል ጽሑፍ ድማ ኣሎ ኣብ ዘዳግም ስለዚ ጎይታ እታ ሰይጣን ጠቕሳ ዘሎ ጠቕሲ ንእግዚአብሔር እትፈታትን ከም ዝኾነ ስለተረደ ንእግዚአብሔር ኣምላኽካ ኣይትፈታትኖ ዝብል ጽሑፍ ድማ ኣሎ ኢሉ ነቲ ጽሑፍ ንኽቃወም ዲ ዝጠቕሰሉ ዘሎ ጽሑፍ ጎይታ ኣይኮነን ካብታ ዓውዲ ወፃኢ ይጠቕሳ ከም ዘሎ ኣስተውዒሉ ብዙሕ ግዜ ኣነ ንስኻትኩም እንካታዕ ኢና ኣነ ጥቕሲ ይጠቅስ ፖል ሓዊ ጥቕሲ ይጠቅስ ተሓደ መጽ ይጠቅስ ግን እቲ ክንሪኦ ከለና እቲ ጥቕሲ ንጠቃቐስ ከም ዝመንስዓረ ዓይነት ከምኡ ኸውን ብፍጹም ኣይግባን ኣብ ማእኸል ደቂ ኣምላኽ ከምኡ ዓይነት ነገር ኩሉ ብፍጹም ምስ ካሊእ እምነታት ኢኻ ከምኡ ዓይነት ክትካታዕ ዘለኻ ምስኡን ልጂሰስ ምጅሆዋ ዊትነስ ካብዚ መጽሓፍ ቅዱስ ዋላ ይጥቀሱ ተጠውዮም ስለ ዘለው ሶም ይጠቕሱ ንስኻ ትጠቅስ ሶም ይጠቕሱ ብኡ ትፋላ እንተ ዳ ኣሕዋት ኮይና ግን እቲ ሓደ ሓውካ ሓደ ጽሑፍ ምስ ጠቐስካ ወይ ኖ ከላሓወይ እዚ እኮ ተዓውዲ ከምዚ እዩ ዝብል ዘሎ ክብለካ ከሎ ክትሰምዕ ኣለካ ግን መኣስ ኢኻ ትሰምዕ እንተ ደኣ ሕጊ ስነፋታት መጽሓፍ ቅዱስ ትፈልጥ ኮይንካ ኢኻ ትሰምዕ ተዘይኮይኑ ዋላ ሓንቲ ስርዓት የብልካን ኣይትሰምዕን ኢኻ ሰማዕ የለ ኣስማዕ የለ ይኸውን ማለት سمعكم مني حج سيطان كافت عودي وصاي كافت وحزه ابت وحزه اب صقعت العل زحدر اب صلال تخل لينبر نغزابير املاكا صقعين عردين زو كل املاخين سلازبلكايو كاب مصاودي هادناي كاب زطففيرا خناغفكا بغلي خغول بكا اندابلي زخي نمن نتي اب صقعي تلعل زحدر اب صلال تخل زنبر صبي He dwells in the secret place of the Most High shall abide under the shadow of the Almighty. He who dwells in the secret place of the Most High. نتي أبصقعت العل زحدر أود ما زن عبايد زجبر. نعو yes. ولا بقدر زصدف نجار يقط أما بعلى هاي كون كانت تصدف. نأملاك تفتاتني لك. زخونا عينتي كتامك. أملاخنا ما لا أختي يزز. نزخونا فترتك يزز. حجي كابز عود زي وصع سلت قص الشيطان نغزيابير املاكا مفتتان كم زخونت نتا تقاقص الشيطان سلز فلت اغويتان تايلو نغزيابير املاكا ايتفتان نو زفل صحف دما ها الله يلو سعيروا مالت غويتاسي فقرات حواتي ابز ماتيوس 4 كم فصم سب كوينو ايو او زرينا زلو كم فصم سب كوينو غويتا بمنتاي سعيرون الشيطان نقولن بمنتاي سعيرون بقال أملاخ غير يسعيرو انت عينت قال أملاخ تخكلنيا عودو حليو بتتقصي قال أملاخ يسعيرو هذا الشيء تقصي سلازو تقصكم نسيطان سعيركم ومالت هيكون بزحات أمنتي أب حاتيات ولا اندات ملالسو أب عمس اندات ملالسو عسرت الشيء تقصتات كتقصي يخليهم سعيرون ما مالدين سيطان نا ببزح تقصي اي تسعراني خان سيدا بمنتي اخا تسعره ها حدا تتقصو تقصي ناي بحق تنبرو غويتا يسوع كريستوس ينبر يزلو نفصم فقاد ابو خفصم زمص ود املاخ سلازخونه بفصم مرحيت منفس املاخ او زلو ابت سفرو ابت تخكلنيا بوتو خوينخا نصلاي سعيرو مستامه نتولو كنتاتو نملوات إلو تأمرات كجبر أي فتنة وإذا ما نجزابير أملاكو يرد عنده تأمر ده يجبر إلو أب حتى ملكتنا أملاكو عياتو ناي فتنة أمود ده تخي بربح فتينو
تنبأ زلوا فتناتات كلاتنا سحبت قويت عن فتنا لنينا نستوعب لنينا امبار شدي صدق الله أنا اتعمل أختي أيتن كفقان كم زلوا خن حد جاينا إذا مصحف جن مسيا سلزلا بزعازة مصحف تحستع أنتي كم زخانت بسفح خمر مسيا نيره حج خن جبراين خلينا كم زلوا محتاج عايش جن إذا مصحف زيا نفس وكسب كوسنا الله انت خيلكم ككل تجزو حانت نسبيتكم ابز جش كوبتا معناته زيا نمصحف قدسكم كاليتيا اب هيوتكم مولو نمصحف قدسكم كاليتيا اختكم كم زبلكم ابز موداتا زمن سيطان امنت نموحات بسفيح تانديدو يا حي الله بمنتاي دما زوحطم نقال املاخ بتخكل بزي مفلات إذا مصحف زيا قنوع عم قاقلا اتقال حقيات نرسخا اتقال حق بقعنا الناس مقل زحفر زي بلو فتن عايجر كان املاح كتريو صحاريات بالكالاي تيموثاوس كلتا 15 نزلو تزاز املاح بጳውሎስ تيموثاوس هابو نعو كميجركا بتخكل نزات قصزيا كميجركا اب هيوتكا قوت جبرا زخلا 14 مسرتاوي ناي سنفاتات حقتات الحزت كلتا دما براكتيكالي خلت معرفات قال الله 16 معرفات هلوا تاخذ لكم تحنجزوا اي من وسدوا كم زبلكم حانتي نسبيتكم حانتي نعاكم معناته ناي مصنعتي قال املاح كمي غيرنا نصنعو قال نحنا نجزع رسنا كاب سحتت ناي سحتت سبكت كمي غيرنا ندعن كالا ايدما كونايلم والا كونايلم زتلاخو لون يب كونايلم نمسحات تلاخو قال تيموثاوس 13 دحريكم اتم اوكيات سبات جنا الناس حاتون نابز قدد خمس خد إزار تعودن دحريكم سخاجنا نتمرتي نعقلي نتعجستي نتمرتي أسبيكا سعبكا طب أولس نتمرتي الوازلو بتعودن دحريكم تاني حكي اتعنكو نايقويتاي سكورسس تمرتي أولس نقول لحد نزات مرتزي أسعيبو نزات مرتزي أي نبرنيو أب زمن أولس كالي مهراتات زمورو أنصار إذا حنت تمرتزي أزمورو سبعة مسيا سلازم عن تيموثاوس كالي مهرو خي مهرو ندابله كالي مهرو عملو خوز اللو تمرتي نصه تمرتي نابله أو بسفيح تزاري بالله سلازم نز أبزات تمرتزي أزاي صنع عصابات الناس حاتون حجي أمونغو خم كا نسحت دك قويتا خوينا نسحت أبرا يوحنس إزابيل نمن تسحت نيرا نقلقلتي إلجا نمن يتسحت نيرا أبتاب كتما تياتر أزن برت إكل شيء أملاخ أقيب أملاخ أو يعني نيرا تسحت نيرا نقلقلت قويتا أتسحت أب هوسي شمنت نبوي يخم إسرائيل كم زصحته كم التوحد يزال سلاز أنا نسخاتكم أنت جولاوي ملقتين هاي مود أتا زمن تنبيتاو ملقتين داي نحريلنا كاين نسحت كنت انقا بمداينا نتنقا نقال أملاخ جزيو سيدنا تخكلنيا أتصنعنع كنا صنعو بزعبازي بزح كنا زارب سلاز خلنا خالي جزي أملاخ يباركم أنا 3 مينيت علواني أنت خابز لنا تمصحف هفت دحريت اللاتنا نفسد داينا زيابير أملاخنا خبرنا بكالنا كل خبرنا عخايخون زي حونا حزين زلخ أنس خاخت تصنعنعو نبخا نقرب لنا قويتا نات كام حرت نعون نسدرا بيتن نقول لهم عرختو أتصنعنا كل خبرنا عخايخون